بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. إن شاء الله تعالى وحنكب الله بين آيات تدباتا إيا السقال إلى آيات السقاشا إيا الله سورة آل عمران. أهل كتابك آيات دينا قدام بيسي qayb waxaa kamid ah ahlul kitaabka kitaabka leexin oo sida iyagu doonaan u fasiri kitaab qoraal intay soo diyaariyaan bay leeyahay waa kitaabki Ilaahay kitaabki Ilaahayna ma marka kuwaasi way lusayn Allah ayadan waxa la yiri ma kaano uma sugna li basharin qof basharuhu bani aadama ay yu'tiyahu Allah in Allah siyo al kitaaba kitaab waxyi ah iyo wal xukma ilmi ama xukun caadi ah يوان ببوغة النبي النمو ثم يقول أجيراهد للناس دادك كو يراهد كونوا أهادا إبادا أدوما لي أنك يهادا يعابدا امدون الله إلا غيرك ولكن يقول وحوده كونوا أهادا شبانيين علماء أهادا علماء علماء أهادا بسبب ما شيء سببت علماء وهذا يحكم كنتم أتين تعلمون قوة برتي الكتابة وبما كنتم وحاتين تدرسون قوة غريب فعلك تعلمون أسلها هو معد ومن علم وبريون مرك هذا لما هي مفعول لما هي الله طلابيه مرك فاعلك كويدي هاي مفعول لبعض الله طلابيه لما هي بدك على قراءة وحشيجي تعلمون قراءة ذا سهل مفعول وقادة نس أيضا وحياة هاي قلدي يهود هاي يوفي كثير نجران والنبي قال له والنبي قولي qolad yahuud ahayd buu yeeray iyo qoladii kala war islaam abuu yeeray waa ficnaanaysaane yahuudkii wuxuu yiri ma waxa doonaysa inaan ku caabudno sida nasaar ciise u caabudaan nasaarana waxa yiraahdeen ku reena jiraan nin rais la yiraahdo waxa naga rabtaa horta ma waxa sameeynaan ku caabudna rabtaa marka waxa loogu jawaabay qof bani aadam oo ilaahay khayr siiyay inuu dadkii caabudo yaaba ma وحوي وإنه يدهدو علماء النقضة علماء ربانيين تد رب الله نسبه علماء حكماء علماء حلم بدن أو دلغات بدن وادت ربانيين هو علماء بوكرده أدوما الله النقضة رباني النقضة مركا وحد علماء كل نقطان وددك أو أنفعدان برشادة آد برثان كتابك هي أغرنت آد أغري إسان والدراسين إسان وحبات تقانان ددك أو قدبي أو بروي marka ficilka tuallimuna waxaanu nili asalaha waa ficil mu'addi laba mafcuul buqata mafcuulkii laba hore lama haya marka waxa halka mafcuul kaliya ku deeyneena ma kaan uma sugna li basharin qof bani aadama ay yu'tiyahu Allah in Allah siyo alkitaba kitab wahyi ah iyo wal hukma aqoon fiqhi wan nubuwata nabinimo ثم يقول أكوي لهذا للناس ذاتك كونوا هذا عبادا أدوما لي أنا إيه هذا من دون الله ألا غيرك أنت هذا إلا إسكد ديسان أنا إيه عبود قف أدونه اللو وحيوني سيدا ما بردها يبا ولكن يقول وحوده يقول ذا والمصدر وتقديرات القرآن كأول ماشا لك فهمي ولكن يقول وحوده كونوا هذا خبانيين علماء هذا علماء ذاتك وحبرته بسبب ما شيء سببت علماء وهذا كنتم أتين تعلمون الكتاب كتابك قوة برتي وبما كنتم أهانشها آتيهين درتين علماء وهذا تدرسون هذا غريسان مالك قف بني آدم إعابد إنو إله هذا سورة قلما والذي نسيدي بيكو قنع مالك يهود ترمن مسيدة النصارى عيسى وعابدنا لهذا إعابد نصارى دي نيدو مسيدة سادو تشيدة آيادنا اللوغو تشوان ولا يأمركم إذن أمر مايو ماشي هو رهدي لغو عطفوين أن يقول إنو يلاهده ثم يقول أو يلاهده للناس يكونوا عبادا لين ولا يأمركم إذن أمر مايو أن تتخذوا إنا ديالتان الملائكة ملائكة يو النبيين أنبيضا أرباب الربية لك يالتان أن يأمركم وحيدن أمر رسولكم بالكفر قال لمو بعد إذ أنتم انت هذا هيدن كدي مسلمون مر رسولكم وحوية ملائكة حتى إله كذك سلي إذن ملوين يا أنبياء ذي ربك كذك سوين
markay soo dagtay ahbaarahum ruubaanahum arbaaba min duuni ittakhadhu ahbaarahum ruubaanahum arbaaba min duuni illah Cad ibn Haatim ninkii Bani Taa'i wa bihi deeqsiga aha yari oo nasaari buu aha as nasaraar buu aha ya rasuulullaahi ma caabudi jirin buu waxay xalaaleeyaan sukumeeda raaci jirin ha waxay xaramayaan ha tilka cibaadatoon buu nabii marka cibaadadu la sheegay ila leeyahay bani aadam yaa la caabudi wa ilaahina tila shar ma aha wax alla leeyahay waa inaad tirso bas wax alla leeyahay waa inaad tirso aynu ku cilcelinay ducada waa mukul cibaadad buu nabigu yiri bariyada du'a mas'ala iyo du'a cibaada quraanka ku jirta du'a mas'ala waa du'aada bariyada allah kaliya iska leh waxa allah unba kaliya la bariya wala ya'murukum idin amri maayo adonkaasi anta taqidu inaad ka yeelataan al malaa'ikata malaa'ikta iyo wan nabiyina nabiyaasha arbaaba rabbiyaalo ay ya'murukum wuxuu idin amri adonku ee nabiga ahay bil kufri galima miyuu idin amri baad inta id antum intaad ahaateen kadib muslimuuna muslimuun sura galma idinkoo muslimuuna inoo galima u baxayna aniga ya caabudayna ama malaa'ikta caabudiga sura galma wiida khadalla wadkur بل هذا الشيء إذ وقت أخذ الله الله قاضي ميثاق النبيين أنبياء بلنتوا دي حوق الهي ومحو بلنتك قاضي لما آتيتكم للذي ماذا سوى الذي لما الذي كي آتيتكم أن إذن سيي ومن كتاب كتابة وحكمة نبي النبي علم نافعة ثم جاءكم وإذن يماده رسول الرسول مصدقوا فيما يلما معكم وحن إذنكم أتيستان ودينتها ودكو دقنتان لتؤمنون إلى رمين إسان ببالنك أقاري به رسول كأي مادة ولا تنسلونه أدو قرقارسان نبي كاستقو أنبياء كمدة وحاب بلن لك أقاري ترين هدين نبي كهو أدو تشوغ هدين نبي مادة إلى رمين أدو حلقبا أدو قرقارنا نبي ولمن واسدا إنو أمد ديسا كلاب بلما نبي صبح إلى نبي الله محمد لك سوغاري ilaahi muhammad dardaaran ka saacira nabi walow wa nabiga ka dambeeyay markuu ku soo gaaro rumee oo u gargaar ummadadana sida u dardaaran markaad adu ka tagayso way waxa way waasay balantaas laga qaaday in nabi walow nabiga kala rumeeyo balantaas laga qaaday tabaan wayna oofiyeen wadkur sheeg id waqti akhada allahu alla qaaday miisaaqan nabiyina anbiyada balantoodii xoog lahayd لما أتيتكم وحن إذن سيئوا من كتاب كتابة وحكمة علم نافع يا نبي النماء ثم جاءكم وإذن جماده رسول الرسول مصدق الرمينية إمام معكم وحن معينه دين تنعطي ستانا لأن دينه هو إسر رميني لتؤمنون وذكا بلانتا وحلا بقاضي لتؤمنون إنا إسر رميني إسان رسولك لتؤمنون به رسولك إنا إسر رميني إسان ولتنسلونه آدو قرقاد إسان أمديننا أدخل بلما إسان قال الله وحده أقرت مقرتين مقادتين معناها هي ما تدارين مقادتين مقرتين وأخذتهم مقادين على ذلكم صدا إسرائيل بلنت هذه مقادة نبي والب مركو يماد إن أترمين إنسان أقر جار إنسان مقرتين وما أقولاتين وصدا بلنت مقادين قال الله بس صدا كله نبي والب مرك أبدا بلنت لا يقادو نبي والب الله وحده كل هاي أقرت مقرتين وما أقولاتين وأخذتم مكوقاتين على ذلكم سرع بلنتا إسري بلنتايني قالوا وحي رهدين أغررنا قفري أو قادرنا نبي والبساس كجوه أغررنا بيني قفري قال ألا وحن فشهدوا عدي أغادة أو قرى وأنا أنيقون معكم معين هذا الله يلي من الشاهدين كو عدين بان كمدها قري وأن سرع أدغرتين يعني إذن كمر خاتك عيوية معنا إن أدغرتين بان إذن قرية إذن كمر خاتك عيوية قال وحول فشهدوا قرى وأنا أنقول معكم معين من الشاهدين كوا قربا أنا هايو وأن إذن قرئنا ذو قولاتين فمن تولى قف في جيت هذا بعد ذلك أنت أكدب فأولئك كواس هم الفاسقون الفاسقون هو يكبح الدين في الإسلام كي يضع هذا الله كبح هو وحسيدا لليها أنبياء وإسيدا يهيد بي أقاتين وأمضونا ummadu dadan ilaa walaa amray markii anbiyaada la amray ummadu dadan walaa amray waxa la yiri madina sida kula balama ummad la balamay markay nabiga soo baxay diidan sida yahuudiyana saaro kale ay nabi laa muhammad u diideen waa faasiqin
خارجون عن طاعة الله بكبهن فمن تولى قفك جيتسدا بعد ذلك انت كذب وحقيق هذا واية والنبي يمد فمين واية فأولئك كواسهم الفاسقون كوضع على الله كبحيوين أفغير الدين الله مدينة إلهي غيرك يبغون طلبيان وله ألا أسلم وحقوه كان سمي من في السماوات السماء وحق السغن يو الأرض أرض الله وحق السغن طوعا سخيارة يو كرها سقصبة وإليه حقي سانا يرجعون اللوء علينا حكما دل السؤال الثاني قصب بيقوه كان سمي ومحي معنى هذا قال هذا قصب بيقوه كان سمي محايا لي وفلكا وألا كسمين التصرف كان وألا كسمين تجدي تجدي dimashada idmanaya waxay cunayaan ee waxa kama leexan kara waxa alla u xukumay kama leexan karaan qasabay ku hoggaansameen way aqeedahaan uma hoggaansameen qasabay ku hoggaansameen way gaalada lafteed hawayaanku u hoggaansamayo wakaaso noloshii loogu tala galay yey ku tala gashan yihiin oo ina ka leexanay af gheer diinillah ma ilaahi diintiisa gheerkeed yeyabuna dalbaya waxay raadina madiinta alla diinaan ahayn دين الله ومحي إن الدين عند الله الإسلام دين مال خلقتي متحق هذا وله الله وسلم وحقه كان سمي من في السماوات السماء وحقه سكن يو الأرض أرض وحقه سكن ضوعا في خياره يو كره في قصبة إذا قال ذلك إلا أنا وله كان سمين وحق الله كحكمي بين مريا وإليه حق سيرجعون الإذين علينه محكمة ديبا لإذن سوى تاقيا الله سبحانه وتعالى قلوا حاطر أبالي نبي الله محمد آمنا فمييني بالله الله فمييني وما شئنا وان فمييني انزل لديه علينا دو شيئا وفرقان قرآن كريم وما شئنا فمييني انزل لديه على إبراهيم وصحفتي سيكا متاهي وإسماعيل لديه وإسحاق ويعقوب يعقوب لديه إنا إسحاق يوال أسباد القبائل كثير بني إسرائيل أنبيادي كذا لنا يسوي. الأسباط وجمع سبد. سيد عربت قبيلة أو استعماله. يهودنا سبد أو استعماله. والأسباط قبائل كثيرة من إسرائيل. أنبيادي كذا لنا يسوي. وما أُوتيا يوحي للسيّب فرمان موسى موسى. التوراةها يو عيسى عيسى. يو النبيون أنبيادي من ربهم رب قد حقي سلّك سيّ. لا نفرق كلا صار مين بين أحد أحد أو منهم إياكم إذا جونوا صار مين. isku siban u rumaynayna wanaagnu anagana lahu alle muslimiina wanu hoggaansana nabiyilla muhammad waxa lagu hanuuniyo layiri waxa weeye markii diintii reer banu israayil diinaha nabigu wuxuu leeyahay haday idin sheegaan reer banu israayil wax idin sheegan hana beeninina hana rumaynina haddad beenisa waxa suura gala xaq inaad beeniseen haddad rumaysana waxa suura gala been inaad rumaysan waa rumayn oo dhan ana waxaanu lagu soo dejiyay waxaan beedel soo jeetay warfumayna bas inta kaliya ku daay wixii day inuu fun yahay la garanay oo quraankeenu inoo sheegay sidii sa loo qaadan qul waxa tiraa aamanna waxaan rumaynay billaahi allah rumaynay waba sheena waan rumaynay unzila aleena na lagu soo dejiyay anaga wa quraanka kariimka waba shay unzila lagu dejiyay ala ibraahima suxuftiisi wa ismaaciila wa ishaaqa wa yaquuba wal asbaad qabaal kidee qabaal kidee bani israayil ku anbiyaadoodi quraanka hadaad u fiirsato inta badan ismaaciil iyo ishaaq markii la isku sheego ismaaciil baa xagga hore la mariya inta uu adaan xusuusnaa ismaaciil baa xagga hore la mariya 13 sano ka weynaa wama sheena waanu rumaynay uu tii la siiyay muusa muusa oo tawreeda wa ciisa ciisa la siiyay oo injiila wa nabiyuna anbiyaadii kulligood la siiyay wixii quraanka inoo sheegay iyo wuxuu inoo sheegin ba min rabbihim rabbigood xaqiisa laga siiyay laanu farriqo gooni soo cimeyna bayna ahad in ahad oo minuu yakamida ahad aanu beenin ma jiro wanaagnu anaguna lahu alle muslimiinu waxa uga sameeyna anbiyaadu waxa lagu sheegaa 142,000 riwaayad saadiga baa jirta rususu waa 312 intii culimadii daaluud la socotay oo kale iyo ashaabu badar oo kale wax araba waxa ku jira inta la ino sheegay Hud bin Abdullah iyo Saalih Nabii Ilaahay Saalih iyo Shu'ayb iyo Nabii Ilaahay Muhammad wax araba inta la ino sheegay taasa ku jira Nabii Yamanahan ka baxay waa la sheegay ahadiisu sheegto isla magac leh ba jira Allah wuxuu leeyahay
sida inaad kulligsaa inaynu ku dhaqanaan la leenaga raba waman yabtaqi qofkii dalba qeyr al-islam islam ka qeyrki diina diinahaanu dalba falan yuqbala laga aqbali ma yaminu hadis wuu qofkaasina fil aakhirati aakhiru min al-khasirin kuwa khasaare buu kamid yahay ayadu waxay tilmaamaysaa in layda Haris bin Suwayd oo Julas bin Suwayd walaala ahaayeen oo ansaaraha ya mursad noqday 12 nin buu la goostay makay tagen markaas ay aayadan u timid oo madiin kale raadsanayaan markay ka war heleen yunifi fariin soo faray wuxuu yiri walaalkii buu yiri walaal waan tooba keenay ee bal nabiga ayagu sheegay inaan tooba leeyahay wuu yimid ninkii xasuna islaamku islaamnimadiisu way fiicnaatay wad laakiin qof intuu xaq arkay haddana ka baxay waswaas buu qabaayo waa ayad inagu soo socoto siduu muslim u noqday way adag tahay mar hadduu xaq ka baxo qofka jaahilka ah oo waxba xaq ogeyn jaaligiisa murakama jaali basiida la yiraah waa jaali kaliya waa la daweyn karaa laakiin qofka jaaligiisa murakab yahay oo inuu wax yaqaan ismoodi haddana waxba aqoonin qof xaqdi intuu fahmay oo raacay haddana ka baxay waswaas buu qaba qofkaas qofiyana waman yabtaqi qofkii dalba غير الإسلام إسلام كغيره دين دين أهان أضلبة فلا يقبل لا أقبل ما يمين حقيس وهو يسون في الآخرة آخرة من الخاسرين كوا خسارب كمديهن أدوحان مرمر كقارك أفكرا دد علماء وإن جب إن لا تشوجه وواجه رفيعنا وشيعني ماذا قاتي تلوم هاي شيعة كوا من شيعة وحلا قاتم ملك وحات فما يسنكر تنفط فما يسنكر ثاي ما بتشيره marka maxay shiicada talo ku maageen baan isheli kayfa sidee buu yahdillaahu alla u hanuunin qowman qoom ka faruu gaalobay baad iimaanihim iimaankooda kadib wa shahidu qiray anna rasuula rasuulku haqun haqinu yahay wajaa'um rasuulkuna u layimid albayinaat xujooyin calaad sida qirsan wallahu alla la yahdi ma hanuuniyo alqawma qoom adh-dhaalimiina adh-dhaalimiina waqolada iyo xaq arkay ka baxay way marka ayadan waxay u muuqataa qofku mar haduu xaq ka baxo inaan tooba u lahayn inuuna tooba lahayn tooba uu leeyahay ilaahay wuu hanuunine laakiin qof intuu islaamka arkay ka baxay oo gaalobay way adag tahay si uu soo noqato marka allah subhanahu wa ta'ala uu hanuunin karaa isagu laakiin waa mas'ala adag way qof intuu xaqii arkay ka baxay siduu hanuunay way adag tahay way marka tawba uu leeyahay qofkii soo noqday tawba uu leeyahay barigi maka la qabsaday nin baa jiray Abdullah ibn Abi Sarh ilayda oo wixiga nabiga ka qor jiray suratu al-mu'minun khalaqa mudghatan thumma 'alaqatan thumma ahsanu al-khaliqin buu marka suur nabigu waa sida yidhi marka suur diinba wali wixiyooday buu iska tagay Uthman ibn Affan bayna meel qaraabo ka ah naasi waxbay noogay markuu nabigu ka qabsaday yufariyo kaabadii qabsaday magan galay nabiguna wuxuu amar ku bixiyay in la dilo ninka hadii la arko adu ninki la iska aqbal markii dambe nin fiican buu noqday kayfa sideebu yahdillaah alla u hanuunin way adag tahay macnaha weeye alla xaqiisa kaba adka laakiin caada ahaan qof xaq arkayo kan noqday inuu hanuuna way adag tahay qowman qoom ka faruu gaalobay baad iimaanihim iimaankooda kadib nin iimaankii arko haddana kan noqday wa shahidu غيري أن الرسول الرسول كحق ننو يهي وجاءهم البينات حجوين كين أوليم والرسول كوحوكو أركي حجوين كو أركي والله ألا لا يهدي مهنوني القوم قوم الظالمين والظالمين تا لكن هدي توبة كينان ألا هو أقبالي أولئك كو النوع عاس إدين تي كبحي إنتي حق أركين كدب فزاهم أبا الكوض أن عليهم دشوض وحاء لعنة الله ألا اللعنة ديساء والملائكة ملائكة اللعنة ديداء والناس ذاتك اللعنة ديساء أجمعين دمام قفك انتو حق أركي كبحي وملعون لعنة الله با والرحمة دو الله كديريني ملائكة يددكنا لعنة الله ويوي لعنة دا الله يساري ويحباري يعني يكو لعنة دي كود عذبيلين ألا أن اللعنة ديسو حوي رحمة دو كديريني مركا سيدة عادقة قفنو لو قارهانيت lama lacnado qof gaar ah wax guud ahaan ila lacnado ma qof gaar ah lacnato la lama ila hadii aan nabigu ogolaanin la gaar looma lacnado way
لكن مركي جودها وحال الله عز وجل على المنافقين لعنة الله على الكافرين لا وكوالا دين كراسنا أولئك كوا النوع عاس جزاؤهم أبا الكور أن عليهم دشوة وحا لعنة الله إلهي رحمة كديرين فيس والله لعنة ديس هو رحمة كديرين والملائكة ملائكة لعنة دوضا والناس دكا جمعين دمان يويها باريا لعنة كوكود عليم إليهم خالدين ويكوار فيها لعنة لعنة كوار معنيه وحوي لعنة داس نارتي كسب بوذي بكواريا وهي كواريا والنارتي لعنة كسب بوذي بك لعنة ويكوار معنيه واسد خالدين ويكوار فيها لعنة يعني نارتي ويكوار لا يخفف لقفض ضين ماي عنهم حقود العذاب عذابك لقفض ضين ماي كلما خبت زيدناهم سعيرا مركز طويد دانت النارتو والهورين مركز طويد دانتو والهورين لا يخفف ولا قفض ذين ما يعوانه أنهم عقود العذاب ولهم يجن ينظرونه لو كادين بهاي إياه مركي ماشي إلا تجهر على قطور حساب ده يجو مبهنا حساب تودي وديار وروح دم بيجي سجع أنت كل شيء دوي يوم حسابه مبهنا بقى إن لقوح ما يم ويانه اللي يراه إنت هسه دم بيبقى قصو قيامه ده لقوح فشلم ويانه وحول بوديار إياه وآخر صوري ماشي له ولهم ينظرونه لو سجع ما يوحيرنا والهرا على قطور إلا الذين كوا موية تابوت وبكيني بعد ذلك أنت أكدب وأصلحوا ولاجي عمل قاضي فإن الله لغفور كأرد فوي رحيم ونحرست قفكم توبت وبكينه وإنه عمل كيسي إصلاحي وأن توبكيني كلي إلا قرر إيهل مايو مركو توبكينه عمل كي دمبه ولها وإنه كفقه عمل كي وناكتنا نسمي لكن وأن توبكيني كلي ملا قمغلي مركو أصلحوا ذو واسدا إلا الذين كوا موياني طابوا طوبة كهنة من بعد ذلك انت هكذب وأصلحوا عمل كود وناتيي فإن الله ألا غفور كدافو يرحيم الحريستا إن الذين كوا كفروا قالوا بي بعد إيمانهم إيمان كود الدبدين ثم ازدادوا زيادة كفرا قال لماذا قصي أكيستيوي لم تقبل لك أقبل ما هي طوبتهم طوبة ضوضة أولئك كوا سنهم الضالون كوا لنسوين قفك قالوا بي oo gaalnimadeena ku sii adkaystay oo ku sii adkaystay waxa looga jeeda ilaa intu ka dhimanayo yu gaalnimadii ku raagay ee isagoo quman oo caadi ah oo qarqaradii gaalin hadduu toobo keeno ilaahu ka aqbali allah ka aqbali inna alladina kuwa kafaru gaalobay baad iimaanihim iimaankooda kadib suma zaadu ziyadada kufran gaalnimadii oo ku sii adkaystay lan tuqbala laga aqbali ma hay toobatum toobadood qarqarisada markay gaaraan أولئك كواسنهم الضالون كل انتوين ما لم يقرقين لو إله محمد حويني باب التوبة وفريه ما لم يقرقين نفط روح مركي قبطه لقى أقبل ما يهدي له وان توبك يعني مركي نفط قبطه دي ملائك تي أغاركه وسيدي فرعانه مركو كسور لعي ماشي أركبوني لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين الآن وقد عصيت قبله وكنت من المفسدين وفرعون كلمه كلمة ضغف كردنت إن الذين كوا كفروا قالوا بي وما تو كردنت وهم يقولون كفار قالا ويو قال لما كردنت فلن يقبل لقاء قبل ما هي من أحدهم يتكر ما في قيامها لتكو من الأرض يقول كمجي ذهبا أو ذهبا ولو افتتا به حتى هدو يسخفر تبو على القيامها مركو تكو قال لديها ديما أنت يقول كمجي ذهبا لبسوية ما يسخفر الله هيد الله ما كله هابوين وحكرنا بيار يابن كفروا دي دمون لا إله إلا محمد رسول الله بابا دي دمون سوتاسو كمان بيارا لا إله إلا محمد رسول الله بابا دي ما أنت مركا لقا أقبل ما هي وحضا إن الذين كوا كفروا قالوا بي وما تورن تي وهم يبون كفار قالا فلن يقبل لقا أقبل ما من حدهم يتكور من الأرض دولك مجي ذهبا أو ذهبا وليفتدى به ولو افتدى به حتى هدوس كفرته أولئك كوا لهم حاوسون عذاب العذاب عليم وكلل وما لهم أمسون من ناصرين وحجر جارا متشلو تذكر سال الله أنت كوا أوك سال الله أنت كردنت أنا هذا منافق توين مجرنا يو قف لا إله إلا الله لو هذا نسأل هذا أن تكني ومنافق لا إله إلا الله ده مقول لي هاي يلو بتكورن كذب ما هذا يكذب توضع عيسى الله مركز سال الله أنا دو كردنت كوا يقال كاو كلون وين وحب الله قال ما سال الله ما هدو كده هدين الله إله إلا الله يدي شو هدا هاي مر كده ما شاء إين يركوه هدين الله إله إلا الله هاي مالين تروح
يا نو حاوي نبى النبي قويمت يا رسول الله مهان هلي بودي هدان جهاده جنة هلي بودي الله إله إنت هدان دم يسوع وقتي وقده أبو إنتو توري أو أشهاتي وري صلاة فود دم دكين يهرب دجال خيكة قال شهيد بنه كاسه هو أهل الجنة وشهيد ويعاني أولئك قوة لهم حاصون هذا عذاب عذاب أليم مؤلم حنوشية وما لهم من ناصرين وعقر قارن مر لن تنالوا البر جنة هلي ميسان بر قا جنة لغوت المامي لن تنالوا البر الجنة يا ثواب هلي ميسان حتى تنفقوا إلى أدب حسان مما تحبون واحد يعيشهين وما تنفقوا واحد بحسان ومن شيء شيئا فإن الله أعلى به عليم آيدا بركي سودك في أبو طلحة أنس بن مالك هو يدي بأوحي يا رسول الله إلهي مال بقنا قدونا إياها حوالها يقول حنوك سربيش بيرتي سباي روحا بيرتي باي روحا هيدو قيدا بدانو تميركو يالين بيرتي إذا سنكود دي بأن ألا ديرتو ورمرسدين ميسا دون تردك بو وأنك أقبل يقول لكن وحن قولتها لقرابة هذه سيبون عبد الله بن الرواحي قبياق أهائي وبيب بن كعبكي قارق أهائي كواسو قرابة دي ساها يبيرتي كوريتي مركب معناه وحوي دد بدن الصحابة هي آية دا صدق رقاتي سي عمر بن الخطاب بانو ملايين أها وحول حولها يقول قبل ناسان أتش على الرومية ديه وانحري مركب حولها واحد عشاي بيحي وها أديك حن هبحن وفي عم بحن لن تنالوا البر جنة يا ثواب هل قاري ميسان حتى تنفقوا إلى أد بحسان مما كي تحبون أد جعشهين وما تنفقوا واحد بحسان ومن شيء وحونه فإن الله ألا به علم وقيا وإذن كاغبان الله سبحانه